چینل تے کم نہیں میں پیا کریندا، ہاں۔ چینل ٻیا وٹاوݨے میں۔ کر چھوڑ۔ کوہ سلمان ایݙے نال تھی نہیں۔ اے سارا کوہ سلمان ہے۔ نزدیک ݙسدے نال ہے۔ فاصلہ بہت سارا ہے۔ سڄݨو، ݙیہدے پئے ہو تساں، بالکل ہی اے کالی شپ اتے جیڑھی چادر چک وچھی کھڑی ہے۔ رم جھم تھیندی پئی ہے۔ تے نکڑیاں نکڑیاں کݨیں امدیاں کھڑیاں۔ سخی سرور کولوں تھوڑا اڳی تے یا ہیں علاقے اتھاں کݨیاں ہی ہوسن، اتھاں بارش ہوسی، لیکن اتھاں ہلکی ہلکی ایویں کݨی ساݙے کپڑے تھوڑا تھوڑا پسیندی کھڑی ہے۔ تے ماحول اتنی حسین بݨ ڳئے جیویں کوئی چیترے دا موسم، ویسے چیترے دا، لیکن ماحول اتنی بہتر بݨ ڳئے۔ حضور، تساں اپݨے وسبے دے اتے کوئی اپݨی شاعری دے وچوں کوئی چنڳا جیہاں ہک ولا کوئی شے شعر سݨا ݙیسو۔ ایں ٹائم the شعر یاد تے کائنی۔ کوئی ہک ادھ۔ لیکن جو ایہو ݙوہڑا سݨیساں جو میں پیڑھوں ویچ تے گھن آئی آں کجھ گھر دے داݨے شہر کنوں۔ واہ۔ مصرعہ کھڑے، میکوں پورا پورا یاد ہی ہو۔ ماشاءاللہ، سوہݨے اشعار ہن حضور۔ تے لیکن ساکوں کݨیاں ایویں دل آہدے جھلیندا ودے۔ جی، بارش موسم بݨ ڳئے۔ سڄݨو، کݨیاں ایں انڈا پن جو ٻئی ڳالھ کائنی۔ بسم اللہ۔ جیوو پئے، جیوو پئے۔ ڄال دے دُپھے، ڄال دے دُپھے۔ جی ہاں، اے سئیں، جیڑھے موسم آ ونڄے بالکل ایویں رتیاں ملیٹ تھی پوندن، پک پوندن۔ اے ایویں رتا بوچھݨ، آہا جیویں کنوار بوچھݨ پاتی پئی ہوندی ہے۔ اے ساری ڄال دا ایہو ہے۔ اے اگر ایکوں پالݨ تے آ ونڄن، کئی سالیں دے بعد اے ہک بہت بڑا وݙا ملخ بݨ ویسی۔ درخت بݨ ویندن۔ وݨ بݨ ویسی ایندے اتے۔ اے ہݨ وی پیلھوں جھلیندیاں ہوندین۔ ایویں جیویں ہک زردے دی چادر پاتی پیا ہوون، ایکوں آہدن ڄال دا وݨ۔ This is a نر توݙا۔ یس، this is a نر توݙا۔ اے ماشاءاللہ او توݙا ہے۔ لیکن ایکوں پہاڑی لیلا آہدن۔ اے ٹٻی تے چڑھیا کھڑے، متاں سمجھو اے جیڑھا وݙا ہے۔ اچھا، اچھا۔ اے کائے نہیں، جیڑھا 5، 6 مہینے دا ہوسی ٻال۔ اے میکوں ݙسدا پئے ایندی شناخت کولوں، ایندے نک کولوں ݙسدا پئے نر جوان ہے وے۔ اچھا۔ ہاں، ہاں، نر ہے۔ ایندی پسندیدہ خوراک یا ڄال ہے، موٹھ ہے، چݨا ہے، تل وی دٻیندے اگر کوئی ݙیوے تاں۔ مہنگائی ہے۔ روح بݨدا کھڑا جو ٻیلی نال ڳالھ تھیواں، ٻیلی تاں ایندے کولوں ناں پچھدوں، ٻیلی پڑھدا پئے کائنا، سکول چھوڑی ودے کیا ہے۔ لیکن جیڑھی کھاوݨ دی مستی اچ کھڑے، تھی سڳدے بے عزتی کر گھنے۔ ایں کولوں بہتر ہے ٻیلی ایندے نیڑے نہ ونڄوں۔ سلام ٹھیک ہے مرشد، سلام ٹھیک ہے۔ 5، 5 منٹ دی کرنا پونا ہے۔ یار تکھا کھلیا کھڑے۔ ہاں۔ 24، 25 ہتھ تے تقریباً ہوتی ہے۔ 75، 80 فٹ۔ میں پر ول سڳاں۔